اڄ دا اکٹھ ڄام احمد بخش صاحب دی جھوک تے۔ اڳلے سال ایویں محفل ہئی، ایویں سڄݨ ہن۔ انہاں سارے سڄݨاں چوں ہک ساݙا سڄݨ اللہ کوں پیارا تھی ڳئے، جناب شاہنواز قریشی صاحب۔ ہک ݙوہڑا تہاݙی خدمت پیش کریساں، اوں توں بعد چند ݙوہڑے ٻئے وی۔ انتہائی توجہ چاہساں۔ صادق پاکستان چینل جگنو رنگ پوری دا ٻہوں مشکور ہاں کہ جیڑھے ہر وقت سرائیکی ادب دے حوالے نال ہمہ وقت ساݙے نال کٹھے ہوندن۔ ݙوہڑا توجہ کریسو سئیں۔ تیݙے شہر اچ رونقاں جند جیویں، میݙا سائیں ہوسن اساں نہ ہوسوں۔ واہ واہ، واہ واہ۔ تیݙے شہر اچ رونقاں جند جیویں، میݙا سائیں ہوسن اساں نہ ہوسوں۔ ݙینہہ رات تڑپسیں مونجھ دے وچ، من بھائیں ہوسن اساں نہ ہوسوں۔ واہ واہ۔ کر یاد وفاواں رڄ روسیں، ڳل ٻاہیں ہوسن اساں نہ ہوسوں۔ واہ واہ واہ۔ جݙاں ملݨ فرہاد کوں توں آسیں، چھڑیاں جاہیں ہوسن اساں نہ ہوسوں۔ واہ واہ واہ، بہت خوب، بہت خوب۔ اوکوں ونڄ تے کوئی تاں آکھے ہا، پئے آہیں نال نسردے ہیں، اساں مردے ہیں۔ اچھا، واہ واہ واہ۔ اوکوں ونڄ تے کوئی تاں آکھے ہا، پئے آہیں نال نسردے ہیں، اساں مردے ہیں۔ واہ واہ۔ متاں چھوڑ ونڄن ساہ سفریں وچ، اے ڳالھ وی سوچ تے ݙردے ہیں، اساں مردے ہیں۔ واہ واہ۔ وڳائیں پئے سیت کوں لحظے وچ، ہر جیتی بازی ہردے ہیں، اساں مردے ہیں۔ واہ واہ۔ فرہاد جے اوندے پیار کنوں کہیں موڑ تے یار مکردے ہیں، اساں مردے ہیں۔ واہ واہ واہ۔ نہ پڄ سڳیوسے منزل تئیں، ساݙی قسمت دے وچ شر رہ ڳئے، نت ݙر رہ ڳئے۔ واہ واہ۔ نہ پڄ سڳیوسے منزل تئیں، ساݙی قسمت دے وچ شر رہ ڳئے، نت ݙر رہ ڳئے۔ واہ واہ۔ چلی عشق نے الٹی چال ایجھی، تھیندے غم وچ روز حشر رہ ڳئے، نت ݙر رہ ڳئے۔ واہ واہ۔ ہے سب کجھ یار لٹیج ڳیا، وچ زندگی روز چکر رہ ڳئے، نت ݙر رہ ڳئے۔ واہ واہ۔ بس ڳالھ فرہاد نصیب دی ہے، نہ یار ملیا نہ گھر رہ ڳئے، نت ݙر رہ ڳئے۔ واہ بھائی واہ۔ تیݙی کھیݙ ہے تھل دی ریت وانگوں، تیں نال ہوا دے ڈھل ونڄݨے، اساں رل ونڄݨے۔ کیا خیال۔ تیݙی کھیݙ ہے تھل دی ریت وانگوں، تیں نال ہوا دے ڈھل ونڄݨے، اساں رل ونڄݨے۔ تیکوں پیت دے پندھ دی سدھ کائنی، تیں پیار کوں کر بے مل ونڄݨے، اساں رل ونڄݨے۔ واہ واہ۔ ایویں لڳدے سک دے سفریں وچ، تیں چھوڑݨ تے تل ونڄݨے، اساں رل ونڄݨے۔ ساکوں پیار نہ کر فرہاد کتھائیں، تیں بھل ونڄݨے، اساں رل ونڄݨے۔ اوکوں آکھیں مونجھ دے محشر وچ۔ واہ واہ۔ احمد بخش سئیں، اوکوں آکھیں مونجھ دے محشر وچ، ہک شخص دے حال فقیر وے ہن، دل چیر وے ہن۔ کیا بات ہے۔ اوکوں آکھیں مونجھ دے محشر وچ، ہک شخص دے حال فقیر وے ہن، دل چیر وے ہن۔ تیݙا ناں او رڄ گھن روندا ہا، اوندی اکھ دے نیر تندیر وے ہن، دل چیر وے ہن۔ اوندے ویݨ مکاݨ ہن مونجھاں دی، اوندے ویݨ مکاݨ ہن مونجھاں دی، فرہاد دے حال اسیر وے ہن، دل چیر وے ہن۔ ہائے قسمت راس نہ آئی ساکوں، اوندے ایہے لفظ اخیر وے ہن، دل چیر وے ہن۔ ہک واری آ میݙے ساہ بے شک، پچھے نال گھدی ونڄ کس کائنی۔ واہ واہ۔ ہک واری آ میݙے ساہ بے شک، پچھے نال گھدی ونڄ کس کائنی۔ میݙی توں کائنات دا وارث ہئیں، اے ڳالھ ہے سچ کھل ہس کائنی۔ ہا ہا میں حجتاں نئیں کرݨیاں، میکوں سدھ ہے پہلی چس کائنی۔ بھلے جیندیں تئیں فرہاد میاں، تیݙی بس ہووے ساݙی بس کائنی۔ آخری شعر سئیں۔ پہلے سڄݨ جگیراں ہوندیاں ہن، ہݨ کوئی وی کھاندا کس کائنی۔ پہلے سڄݨ جگیراں ہوندیاں ہن، ہݨ کوئی وی کھاندا کس کائنی۔ بھانویں سڄݨاں خون روایا ہے، اساں کیتی پیار دی بس کائنی۔ واہ واہ۔ ساݙے یار فرہاد تے لٹ گھنݨا، ساکوں پیر استاد دا ݙس کائنی۔ واہ واہ۔ اوہے میلے ہن، اوہے موسم ہن، اوہے ویلے ہن، پر زندگی دی او چس کائنی۔ واہ جی فرہاد صاحب، واہ، کیا بات ہے۔